السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ واذكروا إذ أنتم قليل مستضعفون في الأرض تخافون أن يتخطفكم الناس فآواكم وأيدكم بنصره ورزقكم من الطيبات لعلكم تشكرون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ بلوچ قوم ءِ زہمجنیں بچ و زہمجنیں بچانی رودینوکیں شیردلیں مات و گہار و چک و اولاداں۔ واذكروا إذ أنتم قليل۔ اللہ ءِ فرمان ءِ دیم گوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ ہما دیدگ و دردانگ و سولیں بیل و براہندگانی گورا انت کہ پہ حساب لہتے مردم ات۔ ہمے لہتکیں مردم مکہ مکرمہ ءِ تہا چہ حالت ءِ تہا اتنت، چہ اودا اللہ آیانا در کرت، پہ چہ حالے برت و سر کرت۔ پیسرتر شما دیست کہ فرمان کہ واتقوا فتنة لا تصيبن الذين ظلموا منكم خاصة۔ چہ فتنہاں، چہ آسیباں، چہ گچلاں امان مبے۔ چہ آیاں ہر وقت پترست، وتی چاگرد ءِ تہا آیگ ءَ میلت اے پیمیں فکراں، اے پیمیں عملاں، اے پیمیں مردماں کہ اے امت ءِ دین ءَ، اشی عقیدہ ءَ، اشی ایمان ءَ، اشی عمل ءَ، اشی ملک ءَ، اشی ڈن و ڈگار ءَ ضرر و نقصے بدیاں۔ ہمیشہ باید انت ہوشیار ببیت۔ وتی جندا بچارت کہ شمئے چہ حال و عاقبت ات۔ آ روچا بے حال مکنے، إذ كنتم قليل۔ کم کتے شما۔ او کم چونیں کم؟ مستضعفين في الأرض۔ قليل مستضعفون في الأرض۔ کمیں کہ زمین ءِ تہا آیانا لگتمال کنگ بوتت، بے وس اتاں۔ کم اتت و بے وس اتت۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم گندیت کہ آئی بیل و براہندگ چہ اذیتی، چہ تکلیفی برداشت کنگا۔ صبرا يا آل ياسر۔ حضرت یاسر وت و وتی تمام کٹم چہ اذیت و آزار۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم صبر کنے، صبر کنے۔ سیدنا ابوبکر صدیق رضی اللہ عنہ ءِ دست رسید زیادہ سے زیادہ گیشتر ہمیش ات کہ چہ ہمے بے وس و نزوریں غلام کسے کہ اسلام قبول کرتگ یا مولداں پہ ہر قیمتے زرت و آزادی کرتگ پہ اللہ۔ بلے آ ضعیفی، آ بے وسی انگت ہست ات۔ خیر، تخافون ان یتخطفکم الناس۔ گام گام ءَ شمارا اے ترس و بیم درپیش ات کہ اے کافر شمارا چکاپنت، شمارا گرنت، کشنت، ختم کننت، شمارا نیلنت اسلام ءِ سرا۔ فآواکم، اللہ شمارا ہنکینے دات، جاگہے داتی کہ اودا شمارا اے بیم و خوف نیست ات کہ مارا پہ مسلمانی ءِ حوالہ ءَ کسے عذاب دنت، تکلیفے دنت، مئے سرا سکی یے کہ اے خطر اللہ دور کو۔ یکے کہ آواکم، دومی و ایدکم بنصرہ، سیومی و رزقکم من الطیبات۔ واذکروا اذ کنتم قلیل مستضعفون فی الارض۔ گڑا اللہ رب العزت اول و شمارا چہ ادا چست کرت و برت ہنچیں جاہے کہ اودا پہ امن و امان بنندے۔ نہ بیمے، نہ ترسے، نہ خوفے۔ وتی محنتے بکنے، وتی جد و جہدے بکنے، تو وتی رب بندگی بکنے، تو وتی رسول دیوان بنندے۔ و اللہ ہر حکم و فرمانے کہ کیتیں، آئی بزورت عمل کنے، تو آئی مطابق ہر دستورے کہ کیتیں، ہما مطابق وت تیار بکنے۔ یکی کہ ہنکین رس شمارا، و ایدکم بنصرہ، دومی ایشی کہ اللہ شمارا گوں وتی جندے کمکا، وتی جندے مددا اللہ رب العزت شمئے ہمراہ داری۔ بدر روچا اللہ شمارا میڑینت گوں وت گیشترین لشکریا، گوں وت زورمند و طاقتوریں لشکریا، بلے کٹیت و داتی شمارا، دست شمئے، فاتح شما ات۔ پمشا اے امت تہا، اے تمام مجاہدینانی تہا آ مقام و حیثیت کہ اصحاب بدر گے، دگہ کسی نہیں۔ آ نامی و آ شانی و آ عزت و افتخاری کہ اللہ آیانی نصیب کو، دگہ چیز۔ و ایدکم بنصرہ ورزقکم من الطیبات۔ اللہ رب العزت شمارا پاک و صاف رزق و روزی ہم دا، شمارا اودا ہچی نیست، وار و لگڑائے تے۔ و ہمے بدر میدان دست کپتگیں غنیمت مال پہ شما پاک و پلگاریں روزی بوتنت و شمئے واری و شمئے تنگ دستی ہم اللہ دور کو۔ اے سے نعمت بوتن شمئے سرا۔ ہنکین دا شمارا، جنگ تہا شمارا فتح دات، مدد کو، و شمارا پاک و صافیں رزق و روزی دا۔ اے تمام کار اللہ پرچہ کرتن؟ لعلکم تشکرون، تاکہ شما وتی رب شکر گزار ببے۔ وتی رب شکر گزاری پدا معنی ہمیشی بی کہ زند دیمتر ہمک گام و قدماں ہرچ حکم کہ چہ رب طرف کیتے، اے کلمہ لا الہ الا اللہ ہر تقاضائی طلب کہ شما دیما کیتے، آئی واسطہ چماں مچ کنت و دیما کیتے۔ اے دنیا و اے دنیا زندگی و اسباب و اوقات ادے واسطہ نہ، آخرت واسطہ۔ و آخرت شما ادے کرتگیں عملانی قیمت انت کہ شما را رسی۔ پمیشا لعلکم تشکرون، تاکہ شما شکر گزار ببے۔ آ وقت فرصت چہ شما دل تہا در مئیت۔ پمیشا ہمیشہ وترا امر بالمعروف و نہی عن المنکر سرا بدارے و اے دین تہا کوتاہی کمی آئیگا۔ گوں ہمے دانکا مرچی دیوان آسر بوت۔ انشاءاللہ دیمترے دیوانانی تہا گیشتر خبر حال کنیں۔ اللہ رب العزت کوتاہی اندر گوز کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ۔